ئۇزۇل HTML دەرسلىكى 30-قىسىم، HTML فىلىم. HTMLدىكى فىلىم مەسىلىسى. بۇ مەسىلىنىڭكى ئاساسىي مەزمۇنى HTMLدىكى ئاۋاز مەسىلىسى بىلەن ئوخشاش. بۇ مەزمۇننى قايتا تەكرارلىمىدىم. بۇنىمۇ قىستۇرما ئىشلىتىش ئارقىلىق ئەمەلگە ئاشۇرىمىز. HTMLدا، HTML5تە ئاودىيو ئېلېمېنت ئارقىلىق تور كۆرگۈچتە فىلىم قويۇشنى ئىشقا ئاشۇرغان بولساق، ئەمدى ماۋۇ ئاۋاز ھۆججىتىنى بىر تەرەپ قىلىشتا ئاودىيونى ئىشلەتكەن بولساق، فىلىم بىر تەرەپ قىلىشتا ۋىدېئو ئېلېمېنتىنى ئىشلىتىمىز. تور بەتكە فىلىم ھۆججىتى قويۇشنىڭ ئەڭ ياخشى ۋە ئەڭ ئاددىي ئۇسۇلى نېمە دېگەندە، ئەڭ ياخشى ئۇسۇلى HTML5 بىلەن ئېمبېد ئوبجېكتنى تەڭ ئىشلىتىش. ئەڭ ئاددىي ئۇسۇلى باشقا فىلىم قويغۇچلارنى ئىشلىتىش، مەسىلەن، يوكۇنىڭكى فىلىم قويغۇچىنى ئىشلىتىش دېگەندەك. مەسىلەن، مانا ئېمبېد ئارقىلىق بىر فلەش ھۆججىتىنى قويۇش. ئوبجېكت ئارقىلىق قويۇشنىڭ كودى، ئانىڭدىن كېيىن ماۋۇ ۋىدېئو ئارقىلىق قويۇش. ماۋۇ ئەڭ ياخشى ئۇسۇلى دېدۇق، ھەر قانداق كۆپلىگەن تور كۆرگۈچ قوللايدىغان. ماۋۇ بۇنىڭدا ماۋۇ OGG ھۆججىتىنىمۇ ئىشلەتتۇق. ئانىڭ كېيىن WebM ھۆججىتىنىمۇ قوشتۇق. مۇشۇ خىل ئۇسۇل ئارقىلىق كۆپلىگەن تور كۆرگۈچلەرنى قوللاشنى ئەمەلگە ئاشۇردۇق. ئانىڭدىن كېيىن ئوبجېكتنىمۇ قوشتۇق. ئېمبېدنىمۇ قوشتۇق. ماۋۇ ئېمبېدنى ئوبجېكتنىڭكى ئوتتۇرىسىغا ئالدۇق. شۇنداق بولغاندا ماۋۇ ئۈچ خىل فىلىم قويۇشنى بىرلەشكەن ھالەتتىكى ناھايىتى ئىقتىدارى كۈچلۈك بولغان فىلىم قويۇشنى ئەمەلگە ئاشۇردۇق. ئەڭ ئاددىي ئۇسۇل نېمە دېگەندە، مەسىلەن، ماۋۇ خىل ئۇسۇل ئارقىلىق بىز بۇ يەردە ماۋۇ يوكۇ تورىغا يوللىغان بىر فىلىمنىڭكى ئادرېسىنى مەيەگە قويۇش ئارقىلىقلا بىۋاسىتە بۇ فىلىمنى مۇشۇ تور بەت يۈزىدە كۆرسىتىشنى ئەمەلگە ئاشۇردۇق.